هوندي ڪهڙي؟ اهو ٻڌايان نه. ها سبحان الله سبحان الله۔ روي عن بريدة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال إن في الجنة غرفا ترى ظواهرها من بواطنها وبواطنها من ظواهرها أعدها الله للمتحابين فيه والمتزاورين فيه والمتبادلين فيه۔ أخرجه الطبراني في الأوسط۔ سائين فرمائن ٿا ته جنت ته سڄي جنت آ، پر جنت ۾ رب هڪڙي اهڙي جنت ٺاهي آ جو ٻاهرون کان ڏسو ته اندر نظر ايندو، اندر کان ڏسو ته ٻاهر نظر ايندو۔ معنيٰ شيش محل آ، شيش محل۔ ڇا؟ شيشي جي ماڙي۔ ها؟ شيشي جي ماڙي، ٻاهرون ڏس ته اندر نظر پيو اچي، اندرون ڏس ته ٻاهر نظر پيو اچي، ايڏي چمڪ ۽ دمڪ وارو اهو محل آ۔ ڪنهن کي ملندو؟ ان ماڙي ۾ ويندا ڪير؟ سائين فرمائن ٿا جيڪي الله واسطي هڪ ٻئي جي هلي وڃي زيارت ڪندا۔ خدا واسطي چئندا فلاڻي شهر ۾ الله جو ٻانهو صالح رهي ٿو، وڃي زيارت ڪري اچانس۔ زيارت جي لاءِ ويو۔ والمتبادلين فيه، ۽ ان رستي ۾ خرچ ڪري ٿو۔ سائين ناحيت المصر معنيٰ هڪڙي شهر کان هوڏو وڃي هوڏي وڃي ته ڪرايو ڪونه۔ اڄڪلهه چنگچيون به عام ٿي ويون آهن، چنگچي به 5 رپيا وٺندي۔ ها ڀلا جيڪڏهن وڌيڪ مفاصلو طئي ڪندو ته ڪرايو لڳندو، خرچ به ٿيندو۔ رستي ۾ ڪجهه فروٽ وٺي به کاڌئين، ماني به کاڌئين۔ الله اڪبر ڪبيرا، اهو جيڪو خرچ ڪيئين اهو خرچ به خيرات ۾ آ۔ اها ماني به ثواب ۾ آ۔ اهو ڪرايو، اهو ڀاڙو، اهو به قيامت جي ڏهاڙي ۾ انهي جو به اجر ۽ ثواب ملندس۔ ڪو وقت قدر وارو هو، بابا سائين جن وٽ هڪڙو فقير پيو، اکين مان ڳوڙها سڪنس، روئي ويٺو، زار زار روئي ويٺو۔ سائين جن فرمايو فقير ڇو ٿو روئين ادا؟ ادا ايترو ڇو ٿو روئين؟ چئي سائين اڳي ٻارهين تي ڪو نه آيس، روئان ٿو جو اڳي ٻارهين تي ڪو نه پهتس، هن ٻارهين تي آيو آهيان۔ سائين اڳي جدائي مهيني جي وچ ۾ ٿي وئي، ان جي ڪري روئان ٿو۔ سائين هن ڀيري به مون وٽ پئسو نه هيو، پوءِ گهر جا پڃر کپايم۔ مسڪيني حال، گهر جا پڃر رکيل هيا، اهي کپائي ڪرايو ڪري آيو آهيان۔ جو اڳي ٻارهين به گسي وئي آهي، وري هينئر ٻارهين نه گسي وڃي سو سائين گهر جا پڃرڙا کپائي ڪرايو ڪري آيو۔ هن جي محبت کي ڏسي منهنجي مرشدن جي اکين ۾ به لڙڪ اچي وئي۔ پاڻ دعا جا هٿ کنيوس، پاڻ فرمايو دعا ٿا گهرون رب توکي وري ڪڏهن تنگي نه ڏيندو۔ اهو فقير مون ڏٺو وڏو تاجر بڻيو، وڏو دنيادار۔ ها؟ سبحان الله۔ منهنجي آقا فرمايو ته اهو خرچ ڪرڻ به، ان خرچ ڪرڻ وارن کي به اهو جنت جو شيش محل ملندو۔